السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام ناظرین دا میں شکر گزار ہاں کہ تساں وقت کڈھے ایں ویڈیو کوں ݙیکھݨ دی خاطر۔ میں ایں ٹائم موجود ہاں چوک گودپور وچ، اور ایں ٹائم اساں ٻیٹھے ہیں میاں خرم شہزاد مکوال صاحب دے نال، جو امیدوار ہن چیئرمین سیٹ دے۔ اور میری کوشش ہے کہ بھئی او سوال کروں جیڑھے تہاکوں ٻہوں زیادہ معلومات فراہم کرن، اور ایندے بارے، ایندی ذاتی زندگی دے بارے تہاکوں معلومات ہووے، تاکہ اپݨے چیئرمین، اپݨے علاقے دے ہک سیاسی لیڈر دے بارے تہاکوں معلومات آ ونڄن۔ اساں شروعات کریندے ہیں پہلے سوال کنوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام سیف اللہ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ اچھا بھائی، پہلا سوال ساݙا اے ہے کہ تساں ایں موجودہ صورتحال دے وچ، تساں ایں یعنی سیاسی زندگی کولوں پہلے مطلب ہک زندگی ہے، او کیویں گزری ہے؟ پہلے میں تہاݙا شکریہ ادا کریندا سئیں، تساں ساکوں ٹائم ݙتے، اپݨا قیمتی ٹائم وچوں ٹائم کڈھے وے۔ ݙوجھی ڳالھ اے سئیں، سیاست دے حوالے نال تہاکوں اے ݙسیندے پئے ہاسے، پہلے ساݙا کوئی خاص جیویں شوق ہوندے سیاست دا کوئی نہ ہئی۔ ساݙے تعلق مقصد مخدوم زادہ عبداللہ شاہ صاحب نال ہن سئیں پہلے۔ اور مخدوم زادہ باسط سلطان بخاری صاحب ساکوں ان کیتا ہئی۔ انہیں کہ تساں چیئرمین دے امیدوار ہے، الیکشن لڑو۔ اساں الیکشن لڑیاں یونین کونسل اتر سندیلہ توں۔ میݙے وݙے بھائی ہن میاں سلیم اصغر مکوال، جیڑھے ہݨ پی پی 276 دے ایم پی اے دے امیدوار ہن۔ تے اساں بھائی جان اے ہے کہ اساں چیئرمین دا الیکشن او وݙے بھائی لڑیاں ہن۔ تے ساݙے مقابلے وچ وی ساݙے برادری دے ݙو لوگ ہن۔ اللہ سئیں مہربانی کیتی، عزت ݙتی اللہ سئیں۔ اساں کوئی پولنگ تاں پولنگ، کوئی بوتھ نہیں رہے سیف اللہ بھائی۔ صحیح۔ ول لوکیں دے ݙٹھن سئیں، جیویں لوکیں ساکوں عزت ݙتی ہے، لوکیں آکھی بھئی تساں جیڑھا نا ایم پی اے دے امیدوار ہو، الیکشن لڑو۔ تے اساں انشاءاللہ امیدوار وی ہیں، انشاءاللہ الیکشن وی 276 لڑسوں۔ صحیح۔ اچھا، تہاݙے کولوں اساں اگر سیاسی سوال کروں تو پہلا سوال اے بݨدے کہ تساں چیئرمین دی سیٹ تے اٹھݨ کی تیار ہے؟ انشاءاللہ جی، ضرور۔ جیویں بخاری صاحب دا فیصلہ ہوسی، چیئرمین دا الیکشن لڑسوں انشاءاللہ، ضرور سئیں۔ صحیح۔ اچھا، تساں اے ݙسو کہ بھئی تہاݙے علاقے والے لوکیں نال کتنی گہرے تعلقات ہن؟ اللہ دی مہربانی، اسیں لوکیں نال تاں ٻہوں اچھے تعلق ہن۔ اساں ہر ݙکھ سکھ وچ کوشش کریندے ہیں، انہاں دے نال ہوندے ہیں، ہر کم انہاں دے شانہ بشانہ اساں انہاں دے نال ہوندے ہیں۔ اسیں لوکیں دی وی اے ڈیمانڈ ہے کہ تساں ایم پی اے دا الیکشن وی لڑو۔ لوکیں اتنا محبت ݙتی ہے کہ ساکوں الیکشن لڑنا ساݙے واسطے ضروری ہے سئیں۔ صحیح۔ اچھا، تساں اے ݙسو کہ بھئی سب توں پہلے یعنی تہاݙی زندگی وچ کھیݙ دا مطلب جیڑھا شوق ہے، جذبہ، جی ہاں۔ او بچپن وچ ہئی یا کائنا ہئی، یعنی کھیݙ نال تساں محبت رکھدے ہاوے، کھیݙݨ کیتے دل کریندا ہا، یا کھیݙ کولوں تساں ہٹ کے زندگی گزاری ہے؟ جی ہاں، سیف اللہ بھائی، پہلے جیڑھا نا اساں بچپن وچ میکوں شوق ہے کرکٹ نال سئیں۔ اساں کھیݙدے ہاسے میر ہزار، جتوئی تک، شاہ جمال، ایویں سارا علاقہ سارا وسیب تھی ڳیا۔ میکوں ٻہوں پسند ہے کرکٹ دا شوق تے کھیݙدے ہاسے۔ تے ہݨ وی الحمدللہ جتھاں کر سپورٹس دے حوالے نال کوئی ہووے اساں ضرور اتھاں کر ہوندے وی ہیں تے اساں ٻہوں پسند کریندے ہیں۔ چنڳی ڳالھ ہے، ہووݨی چاہیدی ہے سئیں۔ صحیح۔ اچھا، اے تو اتھاں کر سارے سرائیکی ایریے وچ پی پی 276 دے وچ کوئی سپورٹس گراؤنڈ کائنی۔ اگر تہاکوں اللہ سئیں کامیابی ݙیندے، تساں کھیݙ دے وچ، مطلب کھیݙ والے لوگ، نوجوان طبقے کوں کھیݙ دا میدان فراہم کرݨ دی کوشش کریسو، کائنا کریسو، یا اے تہاݙی ترجیحات وچ ہوسی یا کائنا ہوسی؟ پہلی ڳالھ تاں اے سی، اساں الیکشن کولوں وی پہلے دا مخدوم صاحب کوں، مخدوم باسط سلطان بخاری صاحب کوں اساں آکھیا ہویا ہے بھئی اتھاں دے لوگ والی بال نال ٻہوں شوق نال کھیݙدن، والی بال شوق رکھدن، کرکٹ وی لوگ کھیݙدن، سارے نوجوان ہن۔ اتھاں کر ویسے ہووݨا چاہیدا۔ تساں بھائی جان ݙیکھو کہ میر ہزار تک تاں اڳوں جتوئی تک کوئی گراؤنڈ وغیرہ مقصد ہے کوئی نہیں۔ ہووݨا چاہیدا ہے، لوکیں دے مقصد ہے انٹرٹینمنٹ واسطے ضروری ہے۔ گراؤنڈ ہووݨے چاہیدے ہن، کرکٹ دے، والی بال دے، سارا سسٹم ہووے۔ ٻہوں اچھی ڳالھ ہے، خوشی والی ڳالھ ہے۔ اساں شاہ صاحب کوں پہلے آکھی ودے ہیں، انشاءاللہ کوشش ہے، ضرور انشاءاللہ گراؤنڈ ہووݨا چاہیدا اتھاں۔ اچھا سر، ݙوجھا سوال سارا، مطلب اڳلا سوال اے ہے کہ تساں سیاسی زندگی وچ اور عام زندگی وچ کتنی فرق محسوس کریندے وے؟ بھائی جان، پہلے تاں آزاد ہوندے ہاسے، ایویں اپݨی مرضی ہے، جیݙے جیڑھے ویلے جیویں ونڄے پیا بندہ۔ ہݨ تاں لوکیں دے ݙکھ سکھ وچ پہلے وی انشاءاللہ سب شانہ بشانہ لوکیں نال ہوندے ہاسے پئے۔ تے آکھݨ دا مقصد اے ہے، اساں کوشش کریندے ہیں بھئی لوکیں دے ہر معاملے وچ، ݙکھ سکھ وچ اساں شامل ہوں سئیں۔ جی ہاں، ہݨ تاں سیاسی والا ذمہ واریاں تھی ونڄن بندے دیاں۔ صحیح۔ آخر جنہیں لوکیں ساݙے نال اتنا محبت کیتی ہے سئیں، ساکوں ووٹ ݙتے نے، اساں انہیں دے نال ہر ویلے ہیں سئیں۔ اور انشاءاللہ ہوسوں بھائی جان۔ صحیح۔ جی ہاں۔ اچھا، موجودہ صورتحال جیڑھی ہے، سیاسی لوکیں دی سرگرم بڑے نظر آندن فیس بک دی حد تک، کم کرن نہ کرن، لیکن ہے کہ بھئی ہر بندہ کوشش کریندا پئے کہ میں بہترین امیدوار دے طور تے اپݨے آپ کوں پیش کریندے۔ اور تساں کیویں محسوس کریندے وے کہ آوݨ والے دور دے وچ کیڑھا سیاستدان زیادہ دلچسپی نال اور جیڑھا مطلب ایندے نال تہاݙے نال مقابلے اچ آ سڳدے، یا تہاکوں لڳدے کہ بھئی ساݙا اگر ٹف ٹائم آسی ویسی تاں ہوندے نال آسی؟ حالی بھائی جان، ایں بارے کوئی پتہ کوئی نہیں، حالی کوئی مقصد ہے فیصلے تھیوݨے، حالی تاں ونگاں بݨسن، ایم این اے دے جیویں فیصلے ہوسن، اونویں ہوسن، اللہ خیر کرے۔ باقی فیس بک تے تاں لوک لکھدے نے، بے تھیندے پن اوندے تے۔ میں تاں لوکیں کوں تاں آکھساں بھئی ساݙی یونین کونسل اتر رسندیلہ ہے۔ ایویں ضروری نہیں اساں اتر رسندیلہ، تساں نال یونین کونسل مانک پور ہے، ٻئے وی جیویں جیویں نال یونین کونسل ہن، الحمدللہ اللہ سئیں مہربانی نال اڄݨ تک وی ساݙے مقصد اتھاں اگر بجلی دے منصوبے چار وستیاں بجلی اڄ وی اللہ دی مہربانی لڳدی کھڑی ہے، کھمبے ہن تے کم شروع ہے سئیں۔ ایویں اساں سہولتاں ݙتن لوکیں کوں، جتنا تھئے ساݙے کولوں اساں لوکیں کوں انہیں دی کوشش کیتی ہے بھئی لوکیں دے کم تھیون سئیں۔ ٹھیک ہے سئیں۔ اچھا، ساݙا تہاݙے کول اے سوال ہے کہ تہاݙے ساݙے چینل دے توسط نال تساں عوام اپݨی کوں، اپݨے کارکنیں کوں، اپݨے جیڑھے تہاݙے چاہݨ والے لوک ہن، انہیں کوں کیا پیغام ݙیسو؟ ماشاءاللہ، میکوں تاں ٻہوں خوشی تھئی سی، راہگیر آفیشل چینل تہاݙا ٻہوں چنڳی ڳالھ ہے، میں تاں آہداں اے ٻہوں خوشی دی ڳالھ ہے۔ لوکیں کوں وی ایہو آکھسوں بھئی تساں ماشاءاللہ ہک چنڳا کم کریندے پئے وے، ہووݨا چاہیدا ہے، ضروری ہے ٻہوں۔ اچھا سر، تہاݙے کولوں اڳلا سوال ساݙا اے ہے کہ تساں اے ݙسو کہ تہاݙے آوݨ نال، تہاݙی سیاست وچ قدم رکھݨ نال او کیڑھے کم ہن جیڑھے کم تساں کیتے ہن، سابقہ سیاستدان کائنا کیتے ہن، یا تہاݙی وجہ کنوں تہاݙے حلقے کوں کیڑھے کیڑھے فائدے تھئے ہن؟ موضعیں دے اتے تہاݙا جیڑھے جنہیں تے اقتدار ہئی، انہیں دے اتے تہاݙے کیڑھے ترقیاتی کم تھئے پن؟ انہیں دی کوئی تساں تفصیل ݙسا سڳدے ہو تاں ݙساؤ۔ جی بھائی جان، سیف اللہ بھائی، پہلی گزارش ہے، ساݙی یونین کونسل اتر رسندیلہ ہے۔ ایندا ہک موضع تاں اتر رسندیلہ تھی ڳیا سی، ہک موضع مندو ہے، موضع کھلونگ ہے، اوندے بعد رکھ کھلونگ ہے۔ رمضان آباد تک ساݙی یونین کونسل ویندی ہے سی ایہا۔ تساں اے ݙیکھو، میں تاں اپݨے منہ آکھاں ٻیٹھا، تساں کہیں بندے کولوں پچھو، میݙے خیال وچ کوئی اینجھی وستی کوئی نہیں جتھاں اساں خیر اتھاں خیر بجلی نہ ݙتی ہووے۔ اللہ دی مہربانی ہے، ساکوں مخدوم صاحب، مخدوم باسط سلطان بخاری، الحمدللہ اتنا فنڈ ݙتے کہ اساں ہر ہر جاہ تے اساں کوشش کیتی ہے بھئی اتھاں بجلی ہووݨی چاہیدی ہے۔ حالانکہ تساں اے ݙیکھو، ساݙے آوݨ کولوں پہلے جیڑھے وی اتھاں رہ ڳئن، انہیں اگر کجھ سال وچ ہک وستی تے ݙیندیاں ہویاں نا بجلی سئیں، او ساݙے واسطے اڳتے آسانی تھی ونڄے ہا۔ اساں کجھ مقصد ہے ٻنہیں لوکیں کوں اوبلائز کر سڳوں ہا۔ تساں اے ݙیکھو، مندو وچ اڄ وی ݙو وستیاں وچ بجلی لڳدی پئی ہے۔ ایویں تساں ساݙی یونین کونسل کوں ہٹ تے میں آہدا پیاں، اترا وچ کئی ایجھیاں وستیاں ہن جیڑھیاں میں جیڑھا نا سئیں وݙے میاں صاحب ہوݨی، میاں سلیم اصغر صاحب، مخدوم صاحب کوں آکھ تے انہیں جیڑھا نا بجلی دے سپیشل خصوصی فنڈ ݙتن۔ اساں او جیڑھا نا ترقیاتی کم ایں حوالے نال ٻہوں زیادہ کیتن۔ اور الحمدللہ اساں اپݨی چیئرمینی والے فنڈ وی پہلے جیڑھے ہن، یا ساکوں شاہ صاحب ساݙے ایم این اے صاحب جیڑھے مخدوم سید باسط سلطان بخاری ہن، انہیں ساکوں اتنا ٹف ٹائلاں یا کوئی سہولتاں، مقصد پولیاں، تساں میرا یونین کونسل وزٹ کر سڳدے وے، ݙیکھ سڳدے وے، لوکیں کولوں پچھ سڳدے وے۔ اساں اپݨی یونین کونسل کولوں وی ہٹ تے ݙیکھو، ہݨ مانک پور ہے، گھیل پور ہے سئیں، مانک پور وچ اساں سروے کروائی ٻیٹھے ݙو وستیاں دے۔ اللہ دے حکم نال ہک وستی دی بجلی مقصد کل کولوں شروع تھی ویسی۔ اوندے کھمبے وی آ ڳئے سی، کم تھیندا پئے، شروع تھیا پئے۔ باقی بھائی جان، اساں کوئی ساݙی کوئی او کوئی نہیں، اساں لوکیں دی جیڑھا نا سئیں اے ہے کہ اساں لوکیں دی جتنا خدمت کر سڳدے ہیں، اساں خدمت کیتی پئے ہیں۔ صحیح۔ اللہ دی مہربانی ہے، باقی ایہو کجھ تہاݙے سامݨے سئیں۔ اڳلا سوال ساݙا اے سئیں تہاݙے کولوں کہ بھئی تساں اے ݙسو کہ جیڑھے تساں آہدے وے اساں کم کیتن، مختلف وستیاں دے، مختلف برادریاں دے تساں کم کیتی ودے وے، تساں بہت ترقیاں تھیاں پن۔ اوندے چ کوئی مثال طور تے کوئی پیش کر سڳدے وے کہ کیڑھی وستی تساں کم کیتن، کیڑھی وستی اڄاں راہندن؟ بھائی جان، پہلی ڳالھ تاں اے سیف اللہ بھائی، ساݙی یونین کونسل اتر رسندیلہ دے اساں جتھاں کہ اتھاں ہی ہیں موجود ہݨ، نال اے وستی سندیلیں دی۔ تے او ݙیکھو، ایں اڄݨ تک اینجھے ہنے دور وچ وی انہیں کولوں بجلی نہ ہووے، تے انہیں کوں اساں بجلی ݙتی ہے، وستی سندیلہ سئیں۔ ایویں ساݙے چوک مقبل دے اتے جیڑھی نال نال وستیاں ہن سئیں، اے مہاجر تھی ڳئے سئیں، گجر برادری ٻیٹھی ہے۔ اوندے علاوہ وستی مندو تھی ڳیا سئیں، اوندے وستی کھیارا ہے سئیں۔ او الحمدللہ انہیں دی بجلی ݙوجھی ݙیہاڑے مکمل تھی چکی ہے سئیں۔ ڈیمانڈ نوٹس وغیرہ بھریج ڳئن سئیں، اللہ دے حکم نال انشاءاللہ میٹر جلدی آ ویسن، او وی شاہ صاحب ہوݨی آسن، افتتاح کریسن۔ ݙوجھی ڳالھ ہے سئیں وستی مستوئی، کلیم چوک کولوں پہلے اتھاں کر اے وستی ہݨ اساں مزاری تے وستی موہاݨہ، او مندو وچ آندی ہے سئیں۔ انہیں دا سروے کرائی ٻیٹھے۔ اچھا، ایندے کولوں ہٹ تے بھائی جان، تساں اے ݙیکھو، اڳے لوک، ٹرانسفارمر جو کہیں دا سڑ ویندا ہے نا سیف اللہ بھائی، تے او شودے 8، 8، 10، 10 ݙیہاڑاں ذلیل تھیندے ہن۔ تے اللہ دی مہربانی ہے، ساکوں ساݙے لیڈر وی آکھے، اڳوں وی آکھے نے، اساں ہک فون کریندے ہیں، اے پکی ڳالھ ہے ویسے اساں ادھے ادھے گھنٹے وچ سارے ٹرانسفارمر لڳن وے۔ جی الحمدللہ، عید دیاں چھٹیاں ہوئیاں ہن، ولا وی اساں انہیں کوں ریکویسٹ کردے ہیں بھئی یار مہربانی کرو، ایویں وستی اتھر آئے سئیں، انہیں دے ٹرانسفارمر، مقصد ہے 25 کلو اساں ساݙے کولوں تھئن، اساں 50 کروائن، اپ گریڈ کروائن۔ 50 والے ہن جیڑھے، انہیں کوں انشاءاللہ کوشش ساݙی او 100 اساں کروائی ٻیٹھے ہیں۔ کافی سارے ٹرانسفارمر لڳ وی ڳئن سئیں۔ اتنا لڳ ڳئن بھائی جان، میں تہاکوں ساری ݙینہوار ݙساواں ٻیٹھا نا سئیں، میرے خیال ہے جو نہ پورے تھی آسن۔ اللہ دی مہربانی، اتنا اساں کم کیتے سئیں۔ اچھا، تساں، ساݙا آخری سوال ہے تہاݙے کولوں کہ اگر تساں الیکشن جیت ویندے وے، کامیاب تھیندے وے، پہلی ترجیحات تہاݙیاں کیا ہوسن؟ بھائی جان، پہلیاں جتنی جہد تک اساں کوشش کریندے پئے، ݙیکھو لوکیں دی محبت ساݙے نال ہے۔ تے پی پی دی 276 تے میرے وݙے بھائی میاں سلیم اصغر صاحب امیدوار ہن، انشاءاللہ اللہ سئیں عزت ݙیوے۔ لوکیں دے اساں ایں نہیں جو ہݨ اساں الیکشن کولوں پہلے ایویں آہدے ٻیٹھے ہیں، اللہ دی مہربانی اساں لوکیں دے ٻہوں کم کیتن۔ الحمدللہ اساں انہاں دے نال ہیں، ہر ݙکھ سکھ وچ انہاں دے نال ہیں۔ تے باقی میں تاں ایہو آکھساں کہ ویسے جو وی ہن، پہلے وی انہیں کوں ساریاں کوں لوکیں دے بارے سوچݨا چاہیدا ہئی، انہیں نہیں سوچا میرے خیال ہے۔ تاں اساکوں ہیں واسطے اڳتے آوݨا پئے ڳیا، اساں آہدے وی انشاءاللہ ضروری ہے ساݙے واسطے الیکشن لڑݨ، کیونکہ ہر غریب امیر دا جتنا ساݙے کولوں تھی سڳے کم کروں۔ اچھا، ہک اے وی سوال بݨدے کہ تساں سیاسی ہک شخصیت ہیوے، تے تساں اے ݙساؤ کہ اڄ کل دی جیڑھی تھاݨہ کچہری دی سیاست تھیندی ہے، اے مناسب ہے، نامناسب ہے، یا ہووݨا چاہیدا، نہیں ہووݨا چاہیدا؟ تساں ایندے بارے کیا رائے رکھدے وے؟ بھائی جان، تساں آپ ݙیکھو بہتر سمجھدے ہو سیف اللہ بھائی، لوکیں دے ݙیکھو ناحق پرچے تھیندے پن، جھوٹے پرچے۔ مقصد آکھݨ دا ہے کہ اساں وی الحمدللہ چیئرمین ہیں، میں تے میرے حلقے دا، علاقے دا کوئی بندہ آوے، او ساکوں ݙساوے بھئی تساں میرے اتے غلط ایف I R کری ہے، پرچہ کرائے۔ میرے خیال ہے اساں کوئی لوکیں نال کوئی زیادتی کوئی نہیں کیتی۔ میرے خیال ہے ایں کوں ختم ہووݨا چاہیدا تھاݨے کچہری والی سیاست کوں۔ ساݙے کولوں جو وی مسئلہ ہوندا، اساں انشاءاللہ ٻہہ تے اوکوں اپݨے کولوں اوکوں مسئلے کوں حل کریندے ہیں بھائی جان۔ کہ کم زیادہ اڳتے کوئی غریب دا کوئی جتنا تھیوے فائدہ تھی ونڄے سئیں۔ صحیح۔ ٹھیک ہے سئیں، تہاݙے ٻہوں ٻہوں مہربانی، تساں اپݨے قیمتی وقت وچوں ساکوں وقت ݙتے اور اساں شکر گزار ہیں تہاݙے کہ تساں ایں اپݨی سیاسی زندگی دے وچ لوکیں دے مسائل حل کرݨ دے وچ ٹائم ایہو کریندے وے، ہوندے وچوں ساکوں ٹائم ݙتے وے۔ تے آخر تے تساں ساݙے چینل دے متعلق کوئی اچھے کلمات اگر پیش کرو یا توقعات رکھدے ہو تو ݙسو۔ میرے کوں تاں ٻہوں خوشی تھئی ہے جی، تہاݙا چینل تاں ٻہوں راہگیر آفیشل چینل ہے، ٻہوں اچھی ڳالھ ہے جی، ماشاءاللہ تساں اے بݨائے، میرے کوں ٻہوں خوشی تھئی ہے سیف اللہ بھائی۔ اللہ کرے سسٹم ہووے پیا توڑ تک سئیں، باقی اساں نال ہیں تہاݙے، بھرا وے ساݙے تساں۔ مطلب سرائیکی وسیب دے جتنی وی سیاستدان ہن سارے کوں میں کوشش کریندا پیاں کہ سارے نال انٹرویو ہی چینل دے اتے ݙیواں۔ تے تساں کیا سمجھدے وے کہ بھئی سیاستداناں کوں انٹرویو ݙیوݨے چاہیدے، نہیں ݙیوݨے چاہیدے تساں؟ بھائی جان، ضرور اپݨے ڳالھیں ضرور انہیں کوں ݙساوݨے چاہیدن۔ تساں میرے کوں آکھیا، میرے کوں ٻہوں خوشی تھئی ہے، میں کہیا سئیں آؤ تساں جیڑھے ویلے آکھو میں حاضر ہاں۔ انہیں کوں وی انٹرویو ݙیوݨے چاہیدن، اپݨیاں ڳالھیں کرن، انہیں دیاں وی سݨݨیاں چاہیدن، اے ڳالھ کوئی نہیں۔ لیکن آکھݨ دا مقصد اے ہے، انٹرویو وی ݙیون تے کجھ اپݨا کوئی جیڑھا کجھ کیتے نے، او وی ݙساون سارا کجھ، جیویں لوکیں کوں پتہ لڳے کہ کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا سئیں۔ کمال مہربانی سئیں۔ آخر تے میں تو ناظرین تہاکوں ایہو کجھ آکھساں کہ بھئی اے سیاسی ہک انٹرویو ہا تے ساݙی کوشش ہے کہ زیادہ توں زیادہ اچھی معلومات فراہم کروں اور تنقیدی نہ ہووے انٹرویو، بلکہ اصلاحی انٹرویو ہووے۔ تے میں تہاݙے تک ایہو توقع کرینداں، ہیں ڳالھ دے نال اساں تہاݙے کولوں اجازت منگدے ہیں کہ تساں جیڑھے کمنٹ کریسو، سیاسی اختلاف اپݨی جاہ تے، لیکن لحاظ رکھسو، کیونکہ کل کوں تہاݙے لیڈر نے وی ہیں مائیکروفون دے نال اپݨے انٹرویو ہیں چینل دے تھرو پیش کرنے۔ تے اڄ اگر تساں صحیح معنی وچ کمنٹ کریسو، کیونکہ عموماً اے ݙٹھا ڳئے کہ جیڑھے ویلے اپݨے سیاسی مخالف ہووے، تلے کمنٹ کریندے ویلے لحاظ نہیں رکھدے سیاسی مخالف، اور او انہاں دے سیاسی کارکن جیڑھے ہن، او گالم گلوچ تے آ ویندن، انہاں دے کردار کشی کرݨ پئے ویندن۔ تاں میݙا آکھݨ دا مقصد ایہو ہے کہ تساں اگر اڄ کمنٹ صحیح کریسو، کل کوں تہاݙے لیڈر دی واری وی اڳلے تہاݙے سیاسی مخالف جیڑھے ہن، او وی صحیح کمنٹ کریسن۔ اور اے سب توں پہلی ڳالھ ہے، ہر بندہ ایندے اتے یقین رکھدے کہ جیڑھا بندہ جیڑھی فیملی نال تعلق رکھدے، جیں جیں گھر اچ زبان استعمال کریندے، فیس بک تے وی اوہو جیہاں کردار ادا کریندے۔ اگر فیس بک تے تہاݙے، مطلب، جیڑھے رویے نال تساں کمنٹ کریسو، اساں ایہو سمجھسوں کہ انہیں the family جیڑھی ہے، او ہیں لینگویج کوں استعمال کریندی ہے، ایہو جیہی family the back ground انہیں دا۔ تاں آخر تے میں تہاکوں سلام پیش کرینداں اور ایں خواہش دے نال کہ تساں ساݙا چینل کوں سبسکرائب ضرور کریسو اور ساݙی ایں ویڈیو کوں شیئر کریسو تاکہ زیادہ توں زیادہ لوکیں تک ایندی پہنچ تھیوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔